دكتور مهندس انجينير مهندس انجينير احمد باحث يعني فورشر برافو ليرارن المؤنث بتاع فورشر حاضر فورشر باحث يعني ايه باحث يعني فور شر باحث فور شر فور شر باحث اوكي كوست اربايت لوز عاطل يعني اربايت لوز ستودنت طالب اربايت لوز كثيرة وده ريشنر بس نوخ اوكي اربايت لوز اس اوكي ريشنا بس نو اب اوكي طيب انا شارت هنا اللي في المكان تفضل الو تمام يا شباب الو معلش حصل مشكله بس مع النت اوكي كنا وقفنا عند الوظائف قلنا لما اسال واحد عن وظيفته اقول له فاس ذن ذي فون بيرو فاس ذن ذي فون بيرو قلنا ستودنت ليرر اربايت لو ريشنر ارت ريشنر ارت ارت
اعرف. اوكي لما عاوز اعرف على واحد اقول له في البدايه في هايت زي ايش هايت ياسر ايش هايت بوردو اسبونا ان كايرو اسبونا ان كايرو اسبونا ان كايرو اسبونا ان كايرو اوكي في الف زين زي ياسر وده هير ياسر في الف زين زي ايش بن فنف ان فانتش ياغ الف ايش بن فنف ان فانتش ياغ الف ايش بن فنف ان فانتش ياغ الف Was sind Sie von Beruf? Was sind Sie von Beruf? Ich bin Lehrer von Beruf. Ich bin Lehrer von Beruf. Bin ja Masoud. Jetzt für Erfolgslos. Man hat sich bei der Hand die Geschichte. Wie lernt man die Geschichte? حتى دلوقتي كان ما كنتش عاملهم المره اللي فاتت الالفابيت. اوكي هنسمع الالفابيت اللي هي حروف الهجاء الالماني حروف اوكي حروف الهجاء الالماني نسمع اسمعوا الفيديو ده Das deutsche Alphabet. Das deutsche Alphabet. Das deutsche Alphabet. Das deutsche Alphabet. Das deutsche Alphabet lautet A, B, C. Das ist ein großes A. Das ist ein kleines A. D, E. Das deutsche Alphabet. Das deutsche Alphabet lautet A, B, C. Das ist ein großes A, das ist ein kleines A. D, E, F. G, H. I, J, K. Das deutsche Alphabet. Das deutsche Alphabet lautet A, B, C. Das ist ein großes A, das ist ein kleines A. D, E, F. G, H, I, J, K, L, M, N, O, P, Q, R, S, S, Z, T. U, V, W, X, Y, Z, A, O, U und A, U
bilden Umlaut zu Ä, Ö, Ü und Oi. Bitte sprechen Sie D, langsam D, die D, Buchstaben D, F, B, O, L, I, K, L, M, N, O, B, Q, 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 F, R, S, S, Z, F, S, Z, T, T, U, V, W, O, V, W, O, W, X, Epsilon, Z, X, Epsilon, Z, X, Epsilon, Z. Antena? زي ما مكتوب قدامكم كده يا شباب ثلاث حروف بيكونوا حاجه اسمها بلوت اللي معناها حاجه الا والاو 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 بيكونوا بلوت اللي هو الا كن ا والاو او والاو او والاو اي والاو اي اوكي تمام كده هكتب لكم اللينك في Das deutsche Alphabet. Das deutsche Alphabet lautet A, B, C. Das ist ein großes A, das ist ein kleines A. D, E, F. G, H, I, das deutsche Alphabet.